Welcome back ناظرين، اوهان کي آگاهه ڪنداسين بچاء واري وفاقي وزير خواجه آصف پريس ڪانفرنس ڪئي آهي. سندن چوڻ آهي ته عمران خان خلاف بي اعتمادي رٿ آئيني طريقي سان آندي وئي. خواجه آصف جو چوڻ هو ته عمران خان غير قانوني طريقي سان اسيمبلي ٽوڙي. بچاء واري وزير جو چوڻ هو ته پي ٽي آء جو غلط رويو سڀني جي سامهون آهي. عمران خان بي اعتمادي رٿ بعد غير قانوني قدم کنيا. بچاء واري وفاقي وزير چيو ته عمران خان جٿا وٺي عدالتن ۾ ڀڄي ٿو. بچاء واري وزير جو چوڻ هو ته عمران خان جي حڪومت ۾ نون ليگ کي نشانو بڻايو ويو، بار بار طلب ڪرڻ باوجود عمران خان عدالتن ۾ پيش ٿيڻ لاء تيار ناهي، ذوالفقار علي ڀٽو کي ڦاهي تي چاڙهيو پيو. خبر اوهان سان شيئر ڪيون پيا، بچاء واري وفاقي وزير خواجه آصف پريس ڪانفرنس ڪئي آهي، سندن چوڻ آهي ته عمران خان خلاف بي اعتمادي رٿ آئيني طريقي سان آندي وئي، عمران خان غيرقانوني طريقي سان اسيمبلي ٽوڙي، پي ٽي آء جو غلط رويو سڀني جي سامهون آهي.